السلام علیکم سنگت، اے ݙیہدے پیو ماشاءاللہ موسم ٻہوں، اڄ چوتھا ݙیہاڑ ہے، پاکستان دا نظام ایویں ہے بالکل ادھا۔ میݙے بھرا جتنا ہی پردیسی بھرا ݙیکھݨ والے نا، اے ݙیہدے پیو موسم بالکل سردی دا موسم بݨیا کھڑے، ٻہوں ٹھڈا ٹھڈا موسم ہے، ماحول ہے۔ اے تہاکوں پردیسی بھراواں ݙکھلیندے پئے، اساں روڈ دے اُتے کھڑے ہاسے، اساں کہ سنگت کوں ݙکھال گھنوں۔ تے ݙیہدے پیو نکڑے نکڑے معصوم ٻال ہن، اے سویر اتنا موسم، تریجھا چوتھا ݙیہاڑ ہے، ݙینہہ کوئی نہیں نکتھا۔ اے محنت اپݨی کوں لڳے پئن، اے سلھیں کھڑیاں کریندے ودن۔ السلام علیکم سنگت، کیویں کیویں، کیا کریندے پئے ہو؟ سلھیں کھڑیاں کریندے پئے، غربت دا اے دور ہے۔ اچھا، مزدوری کریندے پئے ہو، مقصد اے تائیں ہݨ کھڑیاں کرݨیاں نے، تساں آ ڳئے ہو۔ نکڑا، تیرے کیا حال ہن؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ اے ہݨ مزدوری کریندا پئیں توں وی؟ جی ہاں۔ اے چلو، اللہ مالک ہے، غربت دا حال ادھا، اے ساریاں سلھاں اے کھڑیاں کیتی کھڑن، اے ݙیہدے پئے وے۔ اے تھاؤ کنے کھڑیاں کرݨ لڳے نے، نکڑے نکڑے ٻچے نے، اس کم کوں لڳے پئے نے، ݙیہدے پیو۔ ماشاءاللہ، اے ہݨ کھڑیاں کر گھدے نے، ہݨ کھڑیاں کر کنے اے واپسی جاندے پئن، گھر دو ویندے پئن۔ ٹھیک ہے، اے انہیں اپݨا کم مکا گھدے۔ اے نکڑا ہک ٻیا اُݙو لکیا پئے کاوڑ کنے۔ موسم چوتھا ݙینہہ، کٹھے ول کھڑوائے۔ اے مزدور بندن شودے، محنت کش بندے ٻال ہن۔ ݙیکھو اپݨا چولہا تپاوݨ کیتے اپݨی محنت کوں جاری کیتی پئن۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے سنگت، السلام علیکم۔ ہاں، اے ݙکھلیندے پئے تہاکوں۔ اے چوتھا ݙیہاڑ ہے سنگت، بالکل موسم بالکل ایہو ہے۔ جو سی ساݙے ہتھ کمبدے پئن۔ انہیں شودیاں دے کیا حالات ہوسن؟ صرف مجبوری دی وجہ کنے کیا کرن، مزدوری کریندے پئن۔ ایہو ہے، ایں پاسے ایہو ہک بندہ تھپیندا پئے، ولا اڳوں ڄلدے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں، کوئی ٻیا تھپیندا پئے، کوئی نہ، تہاکوں ڄل کے ݙکھلیندوں۔ ٹھیک ہے سنگت، اے ݙیکھ گھنو۔ اے شودا کیویں ہݨ مٹی کوں ولیندا ٻیٹھے، تھپیندا ٻیٹھے۔ محبتاں میݙے بھرا پردیسیو، تہاݙیاں محبتاں چاہیدن یار۔ جتنے دوست احباب ساݙے ݙیکھݨ والن، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ہاں۔ تہاکوں ݙسیسے، ایݙے کوئی تھپیرا کائنی آیا پیا۔ ایں پاسو ایہو ہکو تھپیرا آیا پئے، تہاکوں ݙکھلیندے پئے، ایہو ہکو تھپیرا۔ ایں پاسو ٻیا کوئی تھپیرا کائنی۔ کیا کرے، مجبوریاں ہن۔ اے ݙیہدے پیو، اڳوں ڄل کے تہاکوں ولا ݙکھلے۔ ہݨ مٹی کوں ادھا اے ولیندا پئے، اے ایہو کریندا کھڑے۔ اے کیا کریندا پئے استاد جی؟ مٹی بݨیندے پئے آلی دا۔ اچھا۔ کیا کرے یار، اے وی مزدور بندہ، نکڑے نکڑے ٻچن۔ حالات تہاݙے سامݨے ہن، پاکستان دے مہنگائی دا زور ہے۔ مزدور بندن، اڄ چھیواں ݙیہاڑ ہے، جھڑ کھڑ ڳئے، کھڑ ڳئے، اے شودے اڄ آخری یومی تھپݨ آئے ٻیٹھن۔ مٹیاں ولا ڳئن، ولا ولے نہیں، انہاں دا دل نہ آہدا تھپݨ کیتے۔ کیونکہ نے مٹی دے وچ اتنا، اوں سجھ ابھردا ہی کائے نا، اتنا ٹھڈ ہے، تہاکوں پتہ ولا مٹی اچ ہتھ کیویں مارݨ، دل آہدے، نہیں آہدا۔ مجبوری ہے، ایویں نہ ہوسا جی۔ کہ ایݙے ایں پاسوں وی کوئی بندہ کائنی تھپݨ والا۔ اے مزدور بندن، غریب آدمی ہن، او شودے تھپیندے پئن، اے تہاکوں ݙکھلیندے پئن۔ الحمدللہ بہترین ہے۔ اے نوجوان کوں ݙیکھو، اے شودا بھڑدا پئے فجروکا۔ اے پتہ نہیں رات دے کیڑھے ویلے دا آیا ٻیٹھے، ملا اذان ویلے دا آیا ٻیٹھے، ملا اذان کنے پہلے دا آئے، کوئی پتہ کائنی۔ اے ݙیکھو کتنی پالیاں کڈھی پئے۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ۔ اٹھ پالیاں کڈھی پئے۔ اے نکڑا ہی نال ہے شودا، مجبوری ہے۔ کیا کرے، تازہ آٹا گھندا کھڑے، پریشان ہے، مہنگائی دا زور ہے۔ اے ٹھڈ دی وجہ کنے ݙیکھو، ٹھڈ اچ اتنا جوان محنت کیتی پئے۔ انہاں دی محنت کوں ضائع نہیں کرݨا تساں لوکیں، ٹھیک ہے؟ پردیسی بھرا جتنا تھی سڳے ساݙی ویڈیو کوں شیئر اور لائک ضرور کریسو۔ جوان ہے، تہاکوں ݙکھلیندے پئے، اساں کہ سنگت کوں ݙکھال گھنوں، انہاں کوں پاݨی بھرݨا، اے ݙیہدے پئے میݙے بھرا لڳے رہن کم کوں۔ سویر سویر the time ہے، اے شودا بجری دے کا پینا کھڑے، سٹینا کھڑے۔ کم کوں لڳا پئے، چھکی پئے۔ منہ ٻیڑا ݙتی کھڑے، بیلچہ نہیں چلدا۔ اللہ مالک ہے، کیا کرے؟ ادا اعلیٰ کوالٹی دے بلاک بݨدا پئے میݙے بھرا، اے ݙیکھ گھنو۔ اے مال کوں کڈھدا کھڑے جوان۔ اے ݙیہدے پئے کوں کم کرݨ والے۔ اے ݙو مشین چلائی کھڑے ہوئے۔ اے بلاک بݨدے پئے نے، میں کہ سنگت کوں ݙکھال گھنوں، ویوریں کوں، دوستاں احبابیں کوں، ساریں کوں۔ اے مال کڈھݨ نکلے نے۔ اے مال کڈھدا پئے۔ اے محنت کوں لڳا ہے۔ اے دا بلاک بݨدے پئن میݙے بھرا، دوست احبابیں کوں اساں کہ ݙکھال گھنوں۔ اے شودے محنتی ہن، کیا کرن، محنت کوں لڳے پئن۔ سویر سویر the time ہے، سجھ ایویں ہے نا، نہ پچھو حال۔ ساݙے اپݨے وی ہتھ کمبدے پئن، انہیں دی ہمت ہے، کم کوں لڳے پئن۔ کیا کرن، مزدور بندن، مزدوری ہے، کرݨی ہے، نہیں کرن تاں پتہ کون کشے ݙیندے۔ تے ݙیہدے پیو۔ تے ݙیہدے پیو، جوان لڳے پئن محنت کوں، محنت کش ٻال ہن سئیں۔